السلام عليكم. اليوم كذلك نكملو السلسلة ديالنا ديال الالكتروزينيتيك. دونك اليوم نشوفو الموضوع ديال لي ريزيستونس ايكيفالون وغنخدمو لا بروميير اكزومبل. دونك ليكزومبل ديالنا هو سيت سيركوي هادي. دونك قالك حدد ليا سيركوي ايكيفالون دو سيت سيركوي. دونك لي دو شوز اللي خصنا نعرفو ان les circuits équivalents de deux résistances en série كنديرو la somme des deux résistances, ou les circuits équivalents de deux résistances en parallèle كنديرو R1 fois R2 sur R1 زائد R2. دونك غادي نبداو ان شاء الله. دونك ديما في اغلب لي سيركوي ايكيفالون كنبداو من اليمين وتبقاو غادي لليسار. دونك غنبداو من اليمين. دونك غادي هاد لي دو ريزيستانس، هاد الريزيستانس 4 اوم و 8 اوم عندنا en série parce que qui défendent le même courant. Donc la résistance totale 1 fait la partie هذه كتساوي 4 زائد 8 كتساوي 12 ohm. Voilà, donc la résistance totale fait la partie هذه. Donc عندنا deux résistances en parallèle 10 ohm مع 10 ohm. Donc la résistance totale de fait la partie هذه كتساوي 10 مضروبة في 10 sur 10 زائد 10 اللي هي 5 ohm. دونك لا سيركوي غتولي كتكتب على الشكل هذا. دونك غتكون عندنا 2 اوم 7 اوم. دونك لي دو ريزيستونس اللي كانوا اون باراليل 10 اوم و 10 اوم ولاو كيساوي 5 اوم، و لي دو ريزيستونس اللي كانوا اون سيري سي با اون سيري شحال كانوا 4 اوم و 8 اوم ولات 12 اوم. فوالا. دونك عندنا هاد لي دو ريزيستونس اون سيري باسكو كيدوزو لو ميم كورون. دونك 7 اوم زائد 5 ohm est égal à 12 ohm. Voilà, donc fait la partie هذه. donc la circuit تولي كتكتب على الشكل هذا 12 ohm. donc 7 ohm زائد 5 ohm عطاتنا 12 ohm و 12 ohm. donc دابا عندنا هاد لي دو ريزيستانس اون باراليل. donc 12 ohm مع 12 ohm en parallèle. donc نطبقوا الخاصية ديالهم parallèle. donc R total 4 est égal à 12 مضروبة في 12 sur 12 زائد 12. donc là عندنا R total 4 في la partie هادي est égal à 6 ohm. donc la circuit كذلك تولي كتكتب على الشكل 2 ohms en série avec une résistance de 6 ohms. donc la circuit يعني la résistance équivalent finale. donc هنايا عندنا deux résistances en série غتولي عندنا 2 ohms plus 6 ohms عطينا 8 ohms. donc في هاد l'exemple c'est très facile. on utilise juste les formules que deux résistances en série c'est la somme des deux résistances en parallèle c'est le produit de deux résistances sur la somme de deux résistances. وشكرا.